ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته ڪوٽڙي پوليس جي منشيات فروش خلاف زبردست ڪارروائي. رپورٽ اختر علي جي مطابق ڪوٽڙي پوليس جي منشيات فروشن خلاف زبردست ڪارروائي شروع ٿي وئي. ايس ايس پي ڄامشورو جي هدايتن تي ڪوٽڙي جي ايس ايڇ او قربان آکلاڻي جي سربراهي ۾ خفيه اطلاع تي هڪ ڪار تي ڇاپو هڻي ٻه منشيات فروش گرفتار ڪيا ويا. گرفتار مجرمن ۾ نقيب الله ولد عبدالحبيب رهائش ڪراچي ۽ حضرت حسين ولد عدالت خان سواتي پٺاڻ کي گرفتار ڪري ورتو آهي. گرفتار مجرمن وٽان منشيات سان ڀريل شهزور 1361 ڀريل شهزور جي زيڊ 1361 نمبر جنهن ۾ ڏهه بيگ اڍائي سو ڪلو گرام جي مين پڙي جو چورو ڀريل آهي. گرفتار مجرمن خلاف ڪوٽڙي ٿاڻي تي ڪيس داخل.